آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءِ سروکی ءَ کور کمانڈر کانفرنس برجم بوتگ۔ کانفرنس ءَ ایٹمی کمانڈ اینڈ کنٹرول اسٹرکچر ءِ سرا سرجم ءَ بیسہ درشان کنگ بوتگ۔ ملک ءِ تہی ءُ دری سیکورٹی جاورانی سرا چار ءُ ٹپاس کنگ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ نیمگ ءَ چیف الیکشن کمشنر ءِ برطرفی ءِ ریفرنس جوڈیشل کونسل ءَ جم۔ پی ٹی I ءِ چیف الیکشن کمشنر سکندر سلطان راجہ ءِ برطرفی ءِ واستہ ریفرنس سپریم جوڈیشل کونسل ءَ جم داتگ۔ ریفرنس ءَ بہتام جنگ بوتگ کہ چیف الیکشن کمشنر سلطان راجہ ءَ جانبدارے، پمیشکا آئی عہدہ ءَ یل بکن۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ عمران خان ءِ سبب ءَ پی ٹی I ءَ جمہوری پروش وارتگ۔ پیپلز پارٹی گچینکاری ءَ بہر زورگ ءِ واستہ جوانیں پوزیشن ءَ۔ ملیر ءِ حلقہ بندی چارگ بہ بیت، ملیر ٹاؤن ءَ ما سوبمند بوتگیں۔ ما الیکشن کمیشن گوشتگ کہ سندھ ءِ جاور چون اَنت۔ سپریم کورٹ ءَ شاہ زیب کوش کیس ءِ ملزم شاہ رخ جتوئی ءُ اے دگہ ملزم بری کتگ اَنت۔ سپریم کورٹ ءِ جسٹس اعجاز الحسن ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ کیس گوش داشتگ۔ ملزمانی وکیل لطیف کھوسہ ءَ گوشتگ کہ فریقینانی نیام ءَ پیسرا راضی نامہ بوتگ، ملزمانی ناشرکاری کنگ ءِ ہچ ارادہ نہ بوتگ۔ کوش ءِ ویل ناشرکاری رنگ دئیگ بیت۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ ریکوڈک ریفرنس سپریم کورٹ ءَ جم داتگ۔ ریفرنس ءِ وسیلہ ءَ آمید گس ءَ چہ درملکی کمپنی ءِ کولبند ءِ بابت ءَ رائے طلب کنگ بیت۔ بنجاہی سرکار ءَ ریکوڈک ریفرنس منظور کتگ۔ مزن وزیر ءِ شور ءُ سلاہ گوں صدر ءَ ریفرنس سپریم کورٹ ءَ جم داتگ۔ خاران ءَ سی ٹی ڈی ءِ چیریں ادارہانی کاروائی ءِ نیام ءَ چار ناشرکار جنگ بوتگ ءُ کشگ بوتگیں ناشرکار نوشکی ءِ ایف سی ہیڈ کوارٹر ءِ سرا ارش ءَ ہم ہوار بوتگ اَنت۔ سی ٹی ڈی ڈیپارٹمنٹ ءِ واکدارانی رد ءَ سیکورٹی فورسز ءَ چیریں ہال رسگ ءِ سرا خاران ءِ دمگ زیریں جنگل ءَ کاروائی کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ این اے 237 ءِ ضمنی گچینکاری ءِ آسر سندھ ہائی کورٹ ءَ چیلنج کتگ ءُ پی ٹی I ءِ راہشون علی زیدی ءَ درخواست سندھ ہائی کورٹ ءَ جم داتگ۔ پی ٹی I ءِ راہشون ءَ گوشتگ کہ این اے 237 ءَ دھاندلی کنگ بوتگ، حلقہ پی پی ءِ کارندہانی جعلی ووٹ مان کتگ اَنت۔ کارساز ویل ءَ 15 سال سرجم بوتگ۔ 15 سال پیسر پاکستان ءِ پیسرگیں مزن وزیر بے نظیر بھٹو ءَ 8 سال ءَ پد دراہڈیہی ہلاس کتگ ءُ ملک ءَ واتر بوتگ۔ کارساز ءَ آئی ءِ سرا ارش کنگ بوتگ۔ ارش ءَ 177 مردم بیران ءُ 600 ءَ گیش ٹپی بوتگ اَنت۔ امریکہ ءِ سرکاری گل ڈیموکریٹ ءِ سینیٹر کرس وین ہالن ءَ گوشتگ کہ پاکستان ءِ سرکار ءِ بدلی ءَ امریکہ ءِ دست مان نہ اِنت، عمران خان بہتام جنگ ءَ، آئی ءِ سرکار ءِ ہلاس کنگ ءَ امریکہ ءِ دست مان نہ اِنت۔ اے رد اِنت کہ ایشی ءِ تہا ہچ راستی نیست اِنت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ فارن ایکسچینج ایکٹ ءِ درچ ءَ کیس گوشدارگ بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ فارن ایکسچینج ایکٹ مقدمہ، چیئرمین پی ٹی I Imran خان ءِ ضمانت ءِ درخواست غیر مؤثر قرار داتگ ءُ کیس ءَ ہلاس کتگ۔ عمران خان ءِ نیمگ ءَ حاضری چہ استثناء ءِ درخواست جم کنگ بوتگ۔ آمید گس ءَ منظور کتگ۔ وزیر مملکت مصدق ملک ءَ گوشتگ کہ 17 ڈالر ءِ بہا زرتگیں گیس برآمدی شعبہ ءَ 9 ڈالر ءَ دئیگ بیت۔ مہلوک ءِ تیوگیں قیمت گرگ بیت۔ جنوری ءَ ایل این جی ءِ 10 ءُ فروری ءَ نو کارگو پاکستان ءَ کایاں، بلے ایشی ءَ ابید گیس ءِ لوڈ شیڈنگ کنگ کپیت۔ توانائی ءِ بنجاہی وزیر خرم دستگیر ءَ گوشتگ کہ عمران خان ءَ 50 جلسہاں 5 ارب کلدار ہرچ کتگ، بلے آئی ءَ ہار ءِ آماچانی واستہ 2 ارب کلدار ہم نہ داتگ۔ عمران خان ءَ لانگ مارچ ءَ مس کال دئیگ ءَ، اگاں آئی ءِ مارچ پرامن بی، ما آئی ءَ نہ داریں۔ میری تو سمجھ میں نہیں ہے، عدم اعتماد تو اپوزیشن لائے گا، اپوزیشن تو ہے ہی نہیں، وہ سارے گورنمنٹ میں ہیں۔ اگر گورنمنٹ والے ایک دوسرے کو جو ہے نا چینج کرتے ہیں اور بات ہے، لیکن عدم اعتماد کا تو مجھے تو نظر نہیں آ رہا ہے کہ کوئی عدم اعتماد ہے، کیونکہ یہ سارے سرکار میں ہیں۔ نیشنل پارٹی ءِ سروک ءُ پیسریگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ تحریک عدم اعتماد اپوزیشن ءَ کاریت، اپوزیشن نیست ءُ درست سرکار ءَ آں۔ اگاں سرکار ءَ نشتگیں مردم یک ءُ دومی ءَ بدل کناں، دگہ گپے، بلے ما عدم اعتماد بلوچستان ءَ گندگ ءَ نیاں۔ بلوچستان ءِ ہار ءِ آماچیں دمگاں مہلوک ءَ ہچ وڑیں ریلیف رسگ ءَ نہ اِنت۔ استیں ہور ءُ ہارانی سبب ءَ تیوگیں مستونگ اثرمند، بلے مستونگ ءِ دمگ کلی کاریز نوت ءَ درست ءَ گیش اثرمند اِنت۔ ہور ءُ ہار ءَ ماہے ءُ 15 روچ گوستگ، بلے مہلوک انگت ءَ کمک ءِ راہ چارگ ءَ اِنت۔ زمستان بندات بوتگ، بلے شپ ءَ ترندیں سارتی ءَ ڈن ءِ سر ءَ کپتگ ءُ پی ڈی ایم اے ءُ سرکار ءِ نیمگ ءَ ہار ءِ آماچانی ہچ وڑیں ریلیف دئیگ نہ بوتگ۔ حب شیخ ٹیوب ملز کار ءَ چہ کشتگیں پوریاگرانی زہرشانی۔ زہرشانی کنوکیں پوریاگرانی گوشگ اِنت کہ ما گوستگیں 17 سال ءَ اے مل ءَ کار کنگ ءَ ایں، بلے ابید جواز مارا چہ کار ءَ کشگ بوتگ۔ اگاں کسے کمپنی ءِ تہا حقانی گپ بکا، آ کار ءَ چہ کشگ بیت۔ اے درگت ءَ لیبر یونین ہم بے ادراک ءُ توار اِنت۔ کلات ءَ سرین پروشی گران بھائی ءَ مہلوک تکانسر کتگ۔ کلات ءِ ہار ءَ پد جتائیں نادراہی شنگاں۔ نادراہانی کچ پمشکا گیش بوان اِنت، پرچا کہ میڈیکل اسٹور ءَ درمانانی نہاد ہم آسمان ءِ سرا۔ ہمک وردنی چیز مہلوک ءِ دست رس ءَ چہ ڈن اِنت۔ گران نیادی سبب ءَ مہلوک تکانسر اِنت۔ بسیمہ ءَ ہمک وردنی چیز مہلوک ءِ دست رس ءَ چہ ڈن اِنت۔ یوٹیلیٹی اسٹور نہ بوگ ءِ سبب ءَ مہلوک دکاندارانی گورا گرانیں نیاد ءَ چیزے زورگ ءَ لاچار اَنت۔ دومی نیمگ ءَ پرائس کنٹرول کمیٹی ہم ریٹ لسٹ شنگ کنگ ءَ نہ اِنت۔ پرائس کنٹرول کمیٹی ءَ 3 ماہ پیسر ریٹ لسٹ شنگ کتگ ءُ پد ہمائی گار اِنت۔ ماشکیل ءِ صفائی ءِ نظام ءِ جوان نہ بوگ ءِ سبب ءَ ہم کنڈ ءُ گور ءَ گند ءُ گسرانی آکوٹ اِنت۔ بازیں مین چوک ءُ آئی ءِ کش ءُ گور ءَ گند ءُ گسرانی سبب ءَ مہلوک بازار ءَ زرت ءُ زور کنگ ءُ روگ ءُ آہگ ءَ جنجال پیش آیگ ءَ اِنت۔ حیدرآباد ءَ محکمہ وردن ءُ چکی مالکانانی نیام ءَ اڑ ءُ کڑ گیش ءُ گیوار نہ بوہگ ءِ سبب ءَ شہر ءِ گیشتریں دمگاں نان ءِ نہاد ءَ گیشی کنگ بوتگ۔ نان ءِ نہادانی گیش بوگ ءِ سبب ءَ نوں لس مہلوک دو وہدے نان وارت کت نہ کنت۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ سرکار ءِ گورا چندے روچ است ءُ ما چیزے روچ دئیگ ءَ ایں کہ آ سرکار ءَ ملک ءِ گچینکاری ءِ جار ءَ بہ جاں، اگاں ناں ما وتی مارچ ءِ جار ءَ جناں۔ سرکار ءِ ہلاف ءَ لانگ مارچ اکتوبر ءَ بیت۔ سیاسی گلاں گوشگ لوٹاں کہ گیشیں وہد نیست اِنت، وہدے مہلوک دگانی سر ءَ کئے گڑا ما گارنٹی دات نہ کناں کہ چے بیت۔